السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چارمی صفات منافقانی۔ منافق منی دوستاں چو توکا ٹنگاں، نہ اے نیمگایاں، نہ کہ آ نیمگایاں، درتکگاں توکا۔ ہرچی کہ کامیاب بی ہمے نیمگا رواں۔ کمیونسٹ وہدی کہ روس دراتک، روس لٹک بیتاں۔ روس پروشت، اتحاد سوویتی پروشت، شتاں ہنی ہمے کہ سیکولر گوشنتے، انچو گوشاں انگریز، سیکولر، علمانیہ۔ علمانیہ معنی چی ہے؟ کہ دینا چا، دینا یک کرا کنے، گوشتے دینا وتی مسیتا بلے۔ انی کہ مثلاً یورپ درو ہمے ڈول ہیں، یورپ، امریکہ، اشانی حکم ہمے ڈول علمانیہ گوشنتے۔ علمانیہ بزاں سیکولر۔ سیکولر معنی ہمشی گوشتے دینا تو وتی کہ مسیتا کن۔ ترا مئے گوما کار نی۔ منی دوستاں، اے منافق مئے بلوچاں توکا ہستاں۔ وہدے کہ کمیونسٹ ہستا، کمیونسٹ چو طاقتورا شتاں لٹک بیتاں کمیونسٹ، بازیں کمیونسٹ بیت وتی دین شلو کو مسلمانی۔ کمیونسٹ وہدے چارتے روس پروشت، شتاں امریکہ ہنی لٹکاں، انی گوشتے ما لوٹے علمانیہ ببیں، ما لوٹے سیکولر ببیں، ما لوٹے دیموکراتیہ ببیں۔ ہمے ڈولا منی دوستاں، ما ترا گو، اگاں دین اسلام وہدے گندت کہ درت کہ دین اسلام طاقت مضبوطے، کائنت مئے پشت مئے رندا کپاں۔ منی دوستاں، توکا ٹنگتگاں۔ ہر رو بری یکیے لٹکے پشتایاں۔ چیا؟ وتی توکا عقیدہ پکائی نیست ہے، پکائی دین نیست ہے وتارا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المسلمين۔ اللہ فرمائنیتے، گوشتے، ہے ہمیشہ منافق کہ شما انتظار ہیں نشتگاں۔ چاراں، گوشتہ، اگاں اللہ شمارا فتح داں، کاینت شما کرا کہ ما مسلمان نہیں، ما مسلمانی چوک نہیں، ما شہادت کاریں، ما شما گومائیں۔ گوشتہ، اگاں اللہ کافراں بہری بداں، بہر کدی کدی مثلا مسلمان شکست ورنتے، گوشتہ، رونتے گڑا کافرانی کرا۔ کافرانی واسطہ گوشتے، چی ما مسلمانان گوما نہ بیتگیں، مارا طاقت بیتا، اگاں ما لوٹتیں، ما مسلمان گوما جنگ کتگا، بلے ما جنگ نہ کو، ما شما گوما بیتیں۔ کدی اگاں مسلمان، اللہ سبحانہ و تعالی کافراں بہری بدنتے، اگاں مسلمان فتح دا، مسلمانانی کرا کایاں۔ ہمے ڈولا منی دوستاں گڑا۔ و اللہ سبحانہ و تعالی فرمائنی، ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم واذا قاموا الى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله الا قليلا مذبذبين بين ذلك لا الى هؤلاء ولا الى هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا۔ اللہ فرمائنی، گوشتے، منافق اللہ ہنچو کہ گوشنتے دوکا، دگا، دگا کننتے، بلوچی دگا گوشنتے نا، مخادعہ۔ گوشتے اللہ آیانی دگائیں، دگا کن۔ گوشتے اذا قاموا، بچا صفات چیاں؟ اذا قاموا الى الصلاة، گوشتے اگاں بیاینتے نماز، قاموا كسالى، پاد کاینتے پہ بے تحملی، پہ گرانی کاینتے نماز۔ نماز سختیں سرائش۔ پورے بوجی سرائنے۔ یراؤون الناس، گوشتے مردمانی ریایا کننتے کہ مردم مارا بچارنتے ما نماز کنیں، مردمانی واسطہ۔ ولا یذکرون اللہ الا قلیلا، اللہ ذکرہ نہ کنا مگر پہ کم اللہ ذکرہ کنا۔ مذبذبین بین ہؤلاء و ہؤلاء، اللہ گوشتے توکا چو درنجاں، نہ ای نیمگایاں نہ آ نیمگایاں۔ اللہ فرمائنی، ومن یضلل اللہ فلن تجد له سبیلا۔ گوشتے اللہ کہ آئی گمراہ کن، آئی تو شریں تچکیں راہ پیش داشت نہ کنے۔ بزاں وتی کتگیں کارا اللہ گمراہ کتگاں، وتی صفاتاں اللہ سبحانہ و تعالی گمراہ کتگاں۔